گروه جوانان ولایت سوخت از تمام شهر و ناحیه‌های ولایت جمع آمدند و از دو سمت در دست شعار و آویزه ها دارند و به مناسبت روز پرچم دولتی تاجیکستان چاره‌بینی تنتنوی را تشکیل می نمایند. این گروه جوانان از تمام شهر و ناحیه ها می باشند. هدف اساسی راهپیمایی این با تنتنه و با شکوه تجلیل نمودن روز پرچم دولتی جمهوری تاجیکستان است که امروز برای قبول شدن این نشان دولتی تاجیکستان رسا 30 سال پر شد. در ولایت سوخت صبح امروز سنه 24 نوامبر روز پرچم دولتی جمهوری تاجیکستان را با تنتنه تجلیل نمودند. گروه زیادی دانشجویان و شهروندان فخری شهر خوجند در دست شعار و آویزه ها از 30 سالگی قبول یکی از نشانه های دولت پرچم ملی راهپیمایی کردند. این گروه از دو سمت شهر خوجند نزد مجسمه پرچم دولتی جمهوری تاجیکستان آمدند. مقصد اساسی با روحیه ادانه و شکرگزاری از استقلال دولتی تجلیل نمودن روز پرچم دولتی جمهوری تاجیکستان است. بعد صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان چاره‌بینی تنتنوی را معاون رئیس ولایت سوخت انور یعقوبی افتتاح نموده ساکنان و مهمانان ولایت را به مناسبت روز پرچم دولتی جمهوری تاجیکستان از نام رئیس ولایت سوخت رجب احمدزاده تبریک نمود و گفت از قبول شدن پرچم دولتی تاجیکستان رسا 30 سال گذشت، زیرا قرار قبول پرچم در اجلاس 16 شورای عالی کشور تصدیق گردیده یکی از نشانه‌های وجود داشتن خلق صاحب استقلال تاجیک را ifade کرد. امروز پرچم دولتی نه تنها در داخل کشور بلکه در نزد بیناهای سازمانهای بین المللی که در کشورهای دور و نزدیک موجود است پرافشانی میکند و هستی خلق تاجیک را همچون دولت صاحب استقلال معرفی می نماید. پرچم دولتی جمهوری تاجیکستان همچون رمز استقلال دولتی و ما برای ما عزیز و معتبر بوده تجلیل این سنه مبارک در ردیف دیگر جشن‌های ملی و دولتی باعث افتخار و اعتبار و شرف مردم میهن پرست تاجیک است. تجلیل روز پرچم دولتی که با ابتکار اساسدار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و جشن عمومی ملی تبدیل یافت یکی از مهمترین رویدادهای دوران صاحب استقلالی در تاریخ دولتداری این نوین تاجیکان محسوب می باشد. پرچم دولتی همچون نخستین رمز دولتی صاحب استقلال تاجیکستان 24 نوامبر سال 1992 در اجلاس 16 سرنوشت شورای عالی کشور که در جریان آن تقدیر دولتداری نوین تاجیکان معین گردید در راه تامین صلح عالمی، ثبات سیاسی و وحدت ملی اینچنین به سوی هدف‌های عمومی ملی قدم‌های اولین گذاشته شده‌اند قبول شد و امسال از روز قبول آن 30 سال سپری گردید. پرچم دولتی جمهوری تاجیکستان هنگام برگزاری اجلاسی 16 شورای عالی سنه 24 نوامبر قبول و اعتراف گردیده است. شورای از سال 2009 با پیشنهاد پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سنه 24 نوامبر همچون روز پرچم دولتی جمهوری تاجیکستان اعلام کرده شد. از آن پس تا به امروز در این سنه عید عمومی ملی تشکیل کرده می شود. مقصد آن اعتراف و احترام مقدسات ملی و حفظ آن است. پیشوای معظم ملت محترم امامعلی رحمان در این سخنرانی تاریخی از جمله تاکید کرده بودند مطابق کنستیتوسیون جمهوری تاجیکستان پرچم، نشان و سرود ملی رمزهای مقدس و اساسی دولت یعنی نشانه‌های صاحب اختیارهای دولت و ملت می باشد. ما با پرچم دولتی صاحب استقلال خود افتخار می نماییم و آن برای هر یک فرد وطن دوست و وطن پرست مقدس است. تاریخ شهادت می دهد که اصلا پرچم برداری برای اجدادان ما تاجیکان هنوز از زمانهای دوری تاریخ سرچشمه گرفته خاصیت بزرگی تربیتی و اخلاقی داشت. فضای ادانه شهر خوجند تا نصف روز ادامه کرد. در آن ساکنان و مهمانان از استقلال دولتی و حفظ آن، احترام مقدسات ملی، پرچم، نشان، سرود ملی جمهوری تاجیکستان، پل ملی، سرحد، پایتخت حرف زدند که آن باعث بلند گردیدن حس بلند وطن دوستی و جوانان و نسل نو رس بود. ما جشن روز پرچم رو روز استقلال قرار گرفته ایستاده.
боиси қайд аст ки 20 ноябри соли 2009 асосгузори сулҳ ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон рӯзи 24 ноябрро рӯзи парчам эълон карданд ва албатта парчам ин таърихи бисёрсолаи халқи тоҷик дорад ва имрӯза парчаме ки дар солҳои истиқлол қабул карда шуд бояд ки мо онро муқаддастарин рӯз нигоҳ дорем. ман хеле хушнудам ки имрӯз 30 солагии қабули қарор дар бораи парчами ҷумҳурии тоҷикистон қабул шудааст. инро мо бо як хушнудии калон қабул карда будем дар вақташ. баъд аз интихоби раиси давлато мо дуюм масъалаи нишони парчами ҷумҳурӣ буд. аз ҳамин сабаб ман имрӯз бо як хушнудии калон ҳамаи халқомонро бо ин рӯзи бузург рӯзи қабул кардани қарор дар бораи парчами ҷумҳурӣ муборакбод медиҳам. ҷорабини тантанавӣ бо суруду оҳангҳои сарояндагони вилояти Суғд идома кард ва он наздик 3 соатро фаро гирифт. гузориши Мафнӯшкур ва Наимҷон Оюбов барои барномаи иттилоотии хабар. Одию ободии ҷонон ватан мисли хуршеди бақо субҳи сафои миллат аст. рангҳои сурху сабзу барфсонаш дилрабо соз бо ҳам омада рамзи шуҷои миллат аст. аз лаби дарёи сир то қуллаи боми ҷаҳон парчами озодагон рамзи бақои миллат аст.